بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ اے میرے محترم ڄاݨی پہچاݨی شخصیات سئیں غلام نازک خان صاحب، اے حسین آباد سئیں ماݨک، انہاں دی محبت دی نذر اڄ ہک انتہائی، میکوں اچانک کھڑے ہوئے، کھڑے اساں ݙو چار گھنٹے توں اتھے کٹھے، مگر میکوں شعر یاد آ ڳئے جو اڄ گھر وچ ڈھول دی آمد ہے، میرے حضور دی شان بند ہے۔ اڄ گھر وچ ڈھول دی آمد ہے، اوندی بھال بھلیندی پئی آں۔ میکوں خوشیاں مل بے انت ویسن، میں جشن منیندی پئی آں۔ تے میݙے خواب تھیسن اڄ کل پورے، گھر خوب سجیندی پئی آں۔ جیڑھا اݨ کھٹ من وچ وسدا ہا، اونکوں کول ٻلھیندی پئی آں۔ میرے حضور دی شان ہے بند۔ میں انہیں دوستیں، اپݨے محترم دوستیں دی نذر کیتم۔ تے آپ ہی دعا فرمیسو۔ ساکوں اللہ نے ہک خوشی عنایت کیتی ہے تے روز قیامت تک اللہ سئیں ساݙی خوشی کوں سلامت تے خوش تے آباد تے شاد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔